يوافي النعم ويكافئ المزيد والصلاة والسلام والرحمة على سيدنا ونبينا محمد وآله وأصحابه واتباعه إلى يوم الدين. بشير الضربات بدء من قواها ما لا بحسب حاجته إلى تكميل جوهرها عقلا بالفعل، فأولها دبي قوة استعدادية لها نحو المعقولات يسمى عقلا هيولانيا وهي المشكاة، وتتلوها قوة أخرى تحصل لها عند الحصول المعقولات الأولى فتتهيأ بها لاكتساب الثواني إما بالفكرة وهي الشجرة الزيتونة إن كانت ضعفا، أو بالحدث فهي زيت أيضا إن كانت أقوى من ذلك. يدهنك نسخة وإن كانت أقوى من ذلك. يعني صحيفة 356 لوی دريدا عباري دهنك وإن كانت أقوى من ذلك فتسمى عقلا بالملكة، نافي عقلي بالملكية. يعني اگر كل جئ اول لها قوة لتربة ام جي عقلها يولا اولا قوة استعدادية عقلا هيولانيا هي المشكاة، وتتلوها قوة أخرى تحصل لها عند حصول المعقولات الأولى فتتهيأ بها لاكتساب الثواني وهي الشجرة الزيتونة إن كانت ضعفاء، أو بالحدث فهي زيت أيضا يد إن كانت أقوى من ذلك فتسمى عقلا بالملكة. إيجاد السرد يعني قد بيد بعض النسخ هذا تنك نسخ هذا دبيجك وإن كانت أقوى من ذلك فتسمى عقلا بالملكة. فتسمى عقلا بالملكة. يعني بعدك وإن كانت يعني كتب أوكي بواوية. وهذا أكب واوي سهو، وذلك سهو وإن كانت أقوى من ذلك فتسمى عقلا بالملكة مع الواو العاطفة وإن كانت إن كانت الواوية. والفاضل الشارح لذلك جعل العقل بالملكة مرتبة بعد الفكر والحدث. جبوك واوي خسيوي دري بيعطف بيعطف بيوكي دقشك وبيا دقشك جاءنية فاضل شعره قلت عقل بالملكة مرتبة بشتي فكري وحدث هداية، وقبل القوة القدسية دبري قوة قدسية يعني أو قوة خدي دمرب إشد ب وذلك أب قلتنا فاضل الشرح جعلوي ساون منه فاضل الشرح ساوى سيد به صادي دبساوي سائر كتب الشيخ وغيره غير الشيخ صاد كوافيا يانشي كريا دفردا. فكي إجابة كتب ومنشأ هذا الثاني هو وجود الواو المذكورة الفاصلة بين قوله أو بالحدث فهو زيت أيضا وبين قوله إن كانت أقوى. إن كانت أقوى أدو واوي كريك تركوا فهي بواوي زائدة ألحقها الناسخون خطأ بينشي بغدان. التقدير تقدير اتصال الكلامين هذا كلام نكجف دو آيرين حتى كبقى قوتك يدن. وليس قوله فتسمى عقلا بالملكة فتسمى عقلا بالملكة كتبية هذه جوابا لقوله إن كانت أقوى جوابا إن كانت أقوى نينة ليه تسمى عقلا جوابا إن كانت أقوى نينة يتشيه بل ليس جوابا لقوله إن كانت أقوى بل عطفا على قوله فتتهيأ بها لاكتساب الثواني. فتتهيأ بها حاضر بذي قوة لاكتساب الثواني. جبو كسب. Ba merhela duduya yanî ku inî ji quweta wî ye kare ji xwe re bixebite çê bike. Heva sanî ev e. Çima li'enne el-musemma huwe el-aql el-mutewassit beyne el-heyulani wellezî bil-fi'lî. لأن المسمى بالملكة بالملكة جاي. لأن المسمى بالملكة هو العقل المتوسط بين الهيولاني والذي بالفعل. Tamam da neyse ya. Efendim. Ah. Amuse. Hatta çawa cab xweyne? من لأن المسمى بالملكة هو العقل المتوسط بين الهيولاني والذي بالفعل. لأن المسمى هو العقل المتوسط بين الهيولاني والذي بالفعل. Ya ama لأن المسمى بالملكة ده آمده هيا. ليه بني رد غوزي؟ مش عجبك؟ مم. لأن المسمى بالملكة والعقل المتوسط بين الهيولاني والذي بالفعل. بله. أتراوسه لأن المسمى بالملكة والعقل بالملكة كل برام دين لأن المسمى بالملكة نورة. بله. بله. بلى لأن المسمى بالملكة هو العقل المتوسط بين الهيولاني والذي بالفعل نا بين هاد يعني أو يا أبي أوكي أيتم أي هنكرني ها آره. أي هنكرني وإذا تقرر هذا أبيا ما قبول كصابت كرشون ده وإذا تقرر هذا فنقول إني مبيش لما كانت الإشارة مترتبة في التمثيل المورود في التنزيل إشارتي لما كانت الإشارة المترتبة في التمثيل أو إشارتكم مرتبة مثال ده أو تفسيرك المورد هاتي وارد كني في التنزيل القرآن الكريم ده إشارتي لنور الله تعالى إشارتي بنور خده وهو أو تمثيل إشارة نوري قوله تعالى سبحانه وتعالى الله نور السماوات والأرض خالق نور أرض وآسمان خدای مثل نوری مثلا نور خدا كمشكات وكي مشكات وكي پنجره كمشكات في دوی مشكات دا مصباح لمبا کی هبه المصباح في زجاجة لمبا جامدة بجبك أطراف رونكاي بك الزجاجة زجاجة كأنها كوكب دري sanki ستيركي كوروني ده. إجا أذي مصباح يوقد من شجرة مباركة تي خستن دارك مبارك أو دار مبارك زيتونة ودار زيتونة يعني يغر زيتونة لا اف زيتون لا شرقية ولا غربية اف زيتون دوغولية نجي باطلية لا شرقية ولا غربية لا شرقية لا غربية بل كوتا دوغولية يكاد زيت يوضيو نزبك زيت روني بدا ولو لم تمسسه نار اگر زيت هم روني بدا يعني şimdi زرع ya زرع parlamış ve لو لم تمسسه نار نور على نوري نور دشاد نوري يهدي الله لنور من يشاء خدا نور اخرى واضح هدايه نور خودك يعني هدايه الدين الاسلامي قانون الاسلامي دكه ويضرب الله الامثال للناس قل بيان بك ضرب مثلا انسان والله بكل شيء عليم خدا به هر تشتي بزانه. Mele. لما كانت الإشارة المرتبة في التمثيل الموردي في تنزيل نور الله وأبيا لما كانت الإشارة مطابقة. Seyda. Efendim. Evvul mişkate ne olsan? Adı pey mişkat Erê. çiye? طلبت أم خبري لما كانت تجيبيني لما كانت الإشارة المرتبة في التنزيل المرد في التنزيل أو مطابقة لهذه المراتب. Ha. وقتاكو çawa wexta ku işareta ku murettebê di misala ku warid biye di Qur'anê de mutabiq bû ji bo van meratiba van her sê mertebe anîka Tam وقد قيل في الخبر Mutabikatan tamam. يعني ومن وإذا تقررت فنقول لما كانت الإشارة المرتبة في التنزيل المولد في التمثيل المولد في التنزيل لنور الله وهو قوله تعالى أضياء مطابقة لهذه المراتب. مطابقة جبو فان مرتبة كما باسكر يعني أبا هيولاني وأبا اكتسابي وأبا جويدتر أبا تعليمي. Tamam. Yani evvul وقد mişkat. قيل في الخبر Dakika o zaman. Evvul mişkate. De pey mişkate de Tamam. çiye? Lamba evli pencereye paşi lambaya Tamam. duve lambedajı efendim ev lamba diziki ev ki de cam ki da be Misbah. ev yani ki wekî kiye wekî ki stêrkekî roniye ku pê bêxistin ji darekî mübareket ev misbah jî ew dara mübarekek zeytûn be ronkaya wê zeytûnê ronî dide eger mesa wî nake agir jî dayî dîsa nûr li ser nûrê ye ya ronî ser ronayî. Oldu ya bu. Mişkat u misbah u züccace u kevkeb. Ha, Nasıl? tabii tabii. İja ev kevkeb jî ji darekî ew kê çêdibe ne wisa? Kevkemin durî yani ew şirka ronî dide yani evê cama ev lamba ku dizikê camê de ye ew jî weka wê kevkeba durî ku zeyta wê zeyt yağî be ji dara zeytûnê be ronkaya wî kemala wî ronî dide dora xwe ronî dike. Mele. وقد قيل في الخبر حديث دهاته گوتنه کی من عرف نفسه فقد عرف ربه. Mele. ایک خناس بکه بعزه و بلنگادی و چارەسزیه او خدای خناس دکه بچه بقوتی و احتیاجی ببالی ویه و ایک معرف قوت ده معرف طاقت ده معرف معرف باشری ده کرنی Ah, او یا بوی خدای خدای هوی ناس tamam. فقد فسر الشيخ تلك الإشارات أو إشارات القرآن دا تفسير كي بهذه المراتب بظن هالشي مرتبة. Ha. وحال فكانت المشكاة شبيهة بالعقل الهيولى أذي أذي أولى. Dakika. El aklül heyulani değil mi? آه. E. فكانت المشكاة Hı. شبيهة بالعقل الهيولى كما لكونها مظلمة في ذاتها قابلة للوليد نفس خدا تعرية چمكي هي صبية. Tamam. يعني هي اونو كده. Tamam. آه. Tamam. مظلمة في ذاتها قابلة للنور. Tamam. لا على التساوي كما لاختلاف السطوح والثقب. Fiyat. تبك منين çünkü سطحي وكلوي وهركسي Yani وكبنين. mesela evi potansiyela ve potansiyel istidada ku Xuda daye insan tev ne ve kevin? Meli. فكانت إجا شجرة الزيتونة أو يجي شبيهة بالفكر. Na na. Misbah tu nati misbahin. فشبيهة بالعقل يعني والمسلمة بذات قبلنا. آه. والزجاجة والزجاجة. فكانت المشكاة شبيهة بالعقل Tamam. والزجاجة بالعقل بالملكة. Hı. Evet. زجاجة benzeri بعقل بملكية. Evet. Mişkat eqlê heyûla û lamba wî jî eqlê melekî. Çima eqlê melekî? Lienna şefafetun fî nefsiha qabiletun linnûrî etemme qebûlî. Çimkî ev eqlê melekî şefaf e di nefsa xwe de, qabilê ji zêdebûnê re ye bi en temamê qebûlê çimkî wextê telîmê ye. Rast e xweş. Tê telîmê. Tamam. Aha. Ve şecerete zeytûnete. Tamam. Ve kane ve şeceretu zeytûnetu îca ew jî şebîheten bil fikrî. Şebîhê bi fikrê ye çima? Li kewniha musaîdeten li en tesîre qabileten li nûrî bîzatiha. Dara zeytûnê jî wekî fikrê ye çimkî hazir e ji bo ku bibe qabil ji bo nûrê re bi nefsa xwe. Lakîn ba'd hereketîn kesîretin ve te'bî. Ez olan. Ev fikir potansiyelekî îstîdadekî ku kare ronkayê çêketê de heye. Çawa ku di dara zeytûnê de jî yani îstîdada ku agir bide ronkayê îstîdada yaxê tê de heye. Yax yax ku yaxê jê çê dikin ya şeda wî ya wî tê de heye. Ev ya nika jî lakîn ba'da hereketîn kesîretin ve te'bîn hema bi xwe bi xwe çê nabe. Tabi tabi. Yani ana zeytûna tev bide me bi yaxê jî çê derxe em nizanin derxin. Yani piştî tabi piştî wê bi hostayî meriv wê yaxa wê jê derxe. Belê. Ve zeytûne ve zeytû teşbiha zeytûnê jî bil hedesî. Çima li kewnî eqrebe îlâ zâlike mine zeytûnetî. Teşbiha zeytê bi hedesê ye çimkî zeyt en nêze bi bal ji ewkê bal dara zeytûnê ve. Erê. Wellezî yekâdû zeytûha yudî'û welew lem temsesû narun teşbiha wî jî bil quwetil qudsiyetî. Wellezî yekâdû zeytûha yudî'û lew lem temsesû narun. Ev ye jî Yani ew ka îlahî ha ev ya ilmê ledunî ye. Yani Rabbê alemê ku bide ema dide. Ev ye jî lem temsesû narun bil quwetil qudsiyye çima li enna tekadu te'qilu bil fi'l. Çimkî nêzbek atı bil fi'l tê keve dewrê bikeve aqil. Welew lem yekun şey'un yuxricuha minel quwweti ilel fi'lî. Welew kî tiştekî ku ji quwetê bal fi'lê ve tune be dîsa nêzîkê ku bi bal fi'lê ve bibe. Yani ev ya ev quwetekî yani ev ya ilmê ledunî ye. Erê. Erê. Îca ve nûrun ala nûrîn ev ya benzerî bil eqlil mustefat. Benzerî bi eqlê Mistefa de bara wisa di belê fe inne suwerel maqulete nûr wel nefsel qabilete la nûrun axer wel misbahu bil eqlî misbah jî bi eql e. Ma liennehu neyyurun bi zatî min geyrî ihtiyacî ila nûrîn yektesîbuhu. Belê. Fe inne suwerel maqulete nûr. Belê. Ve nefsel qabilete laha suretê maqule ra ew nûrun axer. Vel misbahu bil aqli liennehu neyyirun bi zati min geyri ihtiyacin ila nurin yektesibuhu. Yani. Ê me got. Misbahu bil aqli. Tamam. Çima misbah bi aqlê benzerê bi aqlê ye liennehu neyyirun bi zatihi. Erê. Aqil bi nefsa xwe ronkayî çêdike wekî ku misbah bi nefsa xwe ronkayî çêdike. Xeyr ihtiyacı ila nûrî nektesîbû bê nûrkî ku ji xwe re kes bê ihtiyaciya bal nûra kes bike. Tamam. Ve naru. Û teşbîha nabe bil aql fealî. Çima? Li'enne el mesabîhe teşteîlu minha. Lamba ji wî agirî şole dide. Mesabîhe teşteîlu minha. Li'enne el mesabîhe teşteîlu minha şole dide ji agir. Tu agir pê ve dayînî heta bi don têk yaxê têkê çi têkê kî heta tu agir pê ve dayînî ronkayî dide. Demek ki ronkayî jî eqlê feal heta neke fealiyetê. Tabii. Ewan tiştê nikat nikarî qulanmış bikî. En son ew e. Ya divê قال الفاضل şarihu. Tamam. Fadilê şarih. قال الفاضل الشارح إن وإنما قدم العقل المستفاد على العقل بالفعل. وإنما قدم عقل المستفاد على العقل بالفعل. تمام. كما لأن ملكة الكتابة لا تحصل إلا بعد حصولها بالفعل. ماذا؟ قابلية كتابة حاصل نابه إلا بعد حصولها وإنما قدم العقل المستفاد على العقل بالفعل لأن ملكة الكتابة لا تحصل إلا بعد حصولها بالفعل يعني حصولها حتى بالفعل حاصل نبه أو عقل ناي ميداني يعني عقل مستفاد بلي عقلي بالفعل يعني جرى عقلي مستفاد هبه وعقلي بالفعل ولا ميداني عندي أو يازي تشكل وبشكل وإنما قدم العقل المستفاد العقل بالفعل أو العقل المستفاد باشي عقلي بالفعل شمدي عولي كده شوية استفادة كني باشي تيجي براتيكي لأن الملكة الكتابة لا تحصل إلا بعد حصولها چونكي قوة كتابة ثابتية أو يا أنجل حاصل دبا بشتي كبيش يا شكي بلي هين ببا هنا قوة شيء دبا. تمام. demek قوة عقل مستفاد باري عقلي بالفعل. فالعقل المستفاد متقدم في الوجود على حصول القوة المسماة بالعقل بالفعل. يعني أو عقل مستفاد أو أبي سبيتية قابلية خود دمردا تشكرية. إجا أب عقلك بالفعل أو يا أو قوتك ناضي المسامات بالعقل بالفعل أو يا أو يا زمانك مد عندي جين جتي قابليتك مر كاره بخوين هين بك أو زمانه. طبي كي عقل المسافات بري عقلي بالفعل. طبي عقلي زاروتي بري عقلي كنت عندي ببي أي بس أي تيمي بكي ويازي ونفساندني بكي بله. مسألة هو. وعلى بيجي بزان أن ذلك وإن كان بحسب الوجود كما ذكره الفاضل الشارح. أي بحسب وجوده وسايا. يعني عقلي مستفاد بري عقلي بالفعل. لكن العقل المستفاد هو الغاية القصوى. عقل المستفاد غاية مزنة. خود دوی داره دا قابلیت ندا با مر مزن ببجی قابلیت مرکیمه. Yani esas olarak Halık-ı Rabbime dihina sabitiye meda bu istidadaki kuvveti dabemme vakta mazlum bibine genç avi kabiliyete me xudib sabiti dayeme dibe sebebi ku aklı me daha fazla bişul be karbe işa bike filana bike bivana. Mesela. وهو الرئيس المطلق الذي يخدمه ما يتقدمه من القوى الإنسانية والحيوانية والنباتية. وهو يعني أب عقل مستفاد والعقل المطلق. عقل مطلق الذي يخدمه خدمته ما يتقدم. أبي حيواني إنسان نبات تمام أو خدمته عقل مستفاد. وعقل يعني أو قابليته خديده ده. تمام. بس أزورم أصابك الله غير كثيرا. وأنا.